ته ٺاهيو به توهين، ڪئنال منظور به توهان ڪيا، هاڻ وري ڪئنالن تي احتجاج به توهين ڪندؤ. ٻيڙي ٻوڙي به جهان خان، وري فيصلو به جهان خان ڪري، ماڻهو سان ظلم به توهين ڪيو ۽ وري فيصلا به توهين ڪيو ۽ وري فيصلن تي احتجاج به توهين ڪيو. احتجاج ڪرڻو آهي نه، حڪومت هنن جي ووٽن سان بيٺي آهي. اهي وري احتجاج پيا ڪن. قومي اسيمبلي ۾ ميمبرن جي حمايت سان حڪومت هنن جي ۽ وري خبرون به هي پيا ڪن تنهن ڪري ائين نه ڪيو. هينئر سنڌين جي اک ڳاڙهي آ، بيوقوف، جاهل، ڄٽ جن کي چوندا آهيو، جن کي چوندا آهيو ته هي غلام آهن، انهن غلامن هين جهٽڪو ڏئي ميدان ۾ لهڻ لاء هين آرس موڙي آهي. هينئر ميدان ۾ لٿا آهن ۽ هينئر توڙ تائين هلندا ۽ جن به هنن سان اٽڪلون ڪيون انهن کي شڪست ڏيندا. اها اک ڪڪڙي سمجهي وٺ، ڳاڙهي اک سمجهه. اها هڪل سمجهه، هي جيڪو شور آهي اکين ۾ سمجهه، هي ڪاڙهي ۾ آئون بيٺو آهيان، هي ڀينرون ڀائر بيٺا آهن، ڇو بيٺا آهن؟ ڪو ڪم آهي، ڪو نوڪري لاء آيا آهيون، ڪو درخواست کپي، ڪو بدلي ڪرائڻي آهي، سنڌ ۽ پنهنجي پاڻيء لاء. سنڌين سمجهي ورتو آهي ته هي جيڪو گهڙو پاڻيء جو جيڪو مٽ، جيڪو ناد آهي، جنهن مان ٻچا اسان جا ڍڪ پيئن ٿا، اهو سنڌو درياء. فصل ته پوء جي ڳالهه آهي، اهو ڍڪ جيڪو پيو آهي نه دلي ۾ ۽ مٽ ۾ ۽ گهڙي ۾ ۽ ناديء ۾، اهو ڍڪ به ان درياء سنڌ مان ٿو اچي، انڊس مان ٿو اچي. سنڌ هاڻي پاڻ مرادو ميدان ۾ آهي. هي جيڪي ماڻهو سعيد آباد ۾ نڪتا آهن اهي سڀ ڪو سياسي ڪارڪن ٿوري آهن، اهي عام ماڻهو آهن، اهي ميدان ۾ نڪتا آهن.